السلام علیکم۔ اس ولاگ میں ہم بات کریں گے پسنی کے فش کے بارے میں، جو کہ آج سنڈے کا دن ہے، ماہی گیروں کے لیے ایک زبردست اور خوشی کا دن ہے۔ اس چھٹی کے دن کے موقع پر تو ان ماہی گیروں نے زبردست اور تسلی بخش مچھلی کا شکار کیا ہے، جو کہ یہ بہت بہت خوش ہیں۔ تو ان کی خوشی کا کوئی ٹھکانہ نہیں ہو رہا۔ السلام علیکم۔ مرچی یکشنبے روچ، یکشنبے ما جمعہ بعد گوشی شنبے روچ آرا۔ اور ما دریا پچ کتو ماشاءاللہ شما گندگا کہ سجے کائک، لانچ و یکدار ماشاءاللہ ماہیگا چہ پراں۔ اور یہ بار بار ہمیں چیا کنا کہ مقامی ماہیگیر ماہیگ نہ کشاں۔ مرچی پہلا روچ دریا پچ بیتا، بچارے درست ماشاءاللہ لوڑاں۔ اے منی لانچ، من ناودا عنایت کپایا۔ شبی بچارے ماشاءاللہ تقریباً تقریباً 5-6 ٹن منی یکدار ماہیگ مانی، یعنی 5-6 ہزار کلو، باقی دیگہ یکدارن شما گندگا پشتا آئے گا۔ درسا ماشاءاللہ اچھا خاصا ماہیگ گپتا۔ تو ما شکریہ ادا کنے ایم پی صاحب ہے کہ زی آئی اتکا کہ مارا گوشتا کہ وتی دریا پچ بکنے اور انشاءاللہ گپ شمئے بھی، مقامی ماہی گیرانی بھی، ماہی شکر گزار ہیں۔ اللہ شمارا عزت بدا۔ پورے پسنی کے ماہی گیران اللہ پاک روزیگ بدا و آئی روزیگان توکا برکت بدا۔ سلامت بات ہے، اللہ پاک شمارا عزت بدا۔